ملکی حالاں دلگوش کنیں۔ نیشنل پارٹی بنجاہی صدر و پیسرگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ء گوشتگ کہ ضمنی گچینکاری ء مہلوک ضمیر ء سوداگراں رد بہ کن و آؤکیں پدریچ ء جوانیں باندات ء ہاترا نیشنل پارٹی امیدواراں سوبمند بہ کنت۔ پی بی 47 کیچ ء گچینکاری مہم ء درگت ء میرانی ڈیم بازار ء گوں گچینکاری مچی ء تران کنان ء ڈاکٹر عبدالمالک بلوچ ء گوشتگ کہ لہتیں مردم سیاست ء وتی کاروبار سرپد بنت و ہمک گچینکاری ء زر ء پریں بریف کیس ء زوراں و مہلوک ء گورا سر بنت۔ آئی ء گوشتگ کہ 6 دسمبر ء ہچ وڑا ٹپا جنوکانی نہ بیت۔ مہلوک اسمبلی ء ہما مردماں روان بہ دنت کہ آ مہلوک ء ہزمت ء کت بہ کنت۔ اے درگت ء صوبائی اسمبلی امیدوار حاجی فدا حسین دشتی، سینیٹر کہدہ اکرم دشتی، کہدہ عزیز احمد دشتی و ایدگہ راہشون موجود بوتگاں۔